السلام عليڪم ممن سٽي مٽور بابا هالا ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ٿڌي ماني تقريبن هميشه ان جي نصيب ۾ اينديون آهن واهه جيڪو ڪمائي دير سان گهر ايندو آهي واهه واهه ڪنهن خوب چيو آهي ٿڌي ماني تقريبن هميشه ان جي نصيب ۾ اينديون آهن واهه جيڪو ڪمائي دير سان گهر ايندو آهي واهه اڻ ڄاڻ تنهنجي مرضي جڏهن تنهنجو من ڪري ڳالهه ڪجئين اڻ ڄاڻ تنهنجي مرضي جڏهن تنهنجو من ڪري ڳالهه ڪجئين جي من ڪري ته نه ڪجئين تنهنجي خوشيء ۾ منهنجي خوشي آهي واٽ واهه واهه ڪنهن خوب چيو آهي ٿڌي ماني تقريبن هميشه ان جي نصيب ۾ اينديون آهن واهه جيڪو ڪمائي دير سان گهر ايندو آهي واهه ايترو نه ترسائجي جو اهو توهان کي مڃائڻ جي بجاء ايترو نه ترسائجي جو اهو توهان کي مڃائڻ جي بجاء هلڻ سکي وڃي وڃي واهه واهه ڪنهن خوب چيو آهي ٽنڊي ماني تقريبن هميشه ان جي نصيب ۾ اينديون آهن واهه جيڪو ڪمائي دير سان گهر ايندو آهي واهه اٽڪل ڏک رهندو ته شڪ هو توتي. اٽڪل ڏک رهندو ته شڪ هو توتي. ۽ ڏک رهندو ته شڪ صحيح نڪتو هو منهنجو. واهه واهه ڪنهن خوب چيو آهي. ٽنڊي ماني تقريبن هميشه ان جي نصيب ۾ اينديون آهن. واهه! جيڪو ڪمائي دير سان گهر ايندو آهي. واهه! منهنجي سڀني چاهڻ وارن کي منهنجو سلام. منهنجي سڀني چاهڻ وارن کي منهنجو سلام، جن جون محبتون منهنجو حوصلو آهن. واهه واهه ڪنهن خوب چيو آهي، ٺنڊي ماني همي ٺنڊي ماني تقريبن هميشه ان جي نصيب ۾ اينديون آهن. واهه جيڪو ڪمائي دير سان گهر ايندو آهي. واهه. ڪجهه ماڻهن سان سندن خراب وقت ۾ ڪم اچڻ سان شايد ڪجهه ماڻهن سان سندن خراب وقت ۾ ڪم اچڻ سان شايد ان جو مون سان تمام گهڻو پيار هو ڏسڻ بنا ان سان پيار ڪريان ٿو ان کي ياد واهه واهه ڪنهن خوب چيو آهي، ٺنڊي ماني تقريبن هميشه ان جي نصيب ۾ اينديون آهن. واهه جيڪو ڪمائي دير سان گهر ايندو آهي. واهه.